سلاف هفالين هجا خد حس كدم دست بخلك قديجي نش كورسي في الكاريا السار بايثوني وهكا خد حس كدم في خلك كده امدهين بحثا كم داتا تايب كون كو اوجي داتا تايب سترينجا وكي يا ديار ناف بايثون دا كو داتا تايب سترينج هميا جرينترا و هميا بترتيب كارينان اجبر هندي ما او اينا دست بيكي وهكا خد حس كدم في خلك كده امدي بحثا هندك جرينجيد في داتا تايب كون هند فانكشن ويكين وكي بري نكاجي ما قد بو كدرست القلمة الناف اناكوندا القل جوبيتر مثلا القلمة بردوان بي هرصا الباي شارم جي اقادو القلمة بردوان بي هردو ايك تشتنو نفسي سيستمي دي بريفا بين وجا اجبركو الخلقة بوريدا ما السر جوبيتر تنفيذ كربو ام دي في خلقة هين السر باي شارم تنفيذ كين داكو اويت مثلا او شخص حزوان هي الباي شارم شولكن داكو اوجي باش نبن شفانتي قهشتنا جبر هندي بدي في خلك هين سر باي شارم تنفيذ كان هكذا باي شارم فكر افا واجهه بيجي نيو بروجكت باش تيجي دو نوفا جديده هر وصا جهه كي خزني دو ديار كي كالكيري خزن كي باش نجي بيجي كرييت وباش تيجي باش تدفيت البرنامج جديد فكت انجيل في برنامج ده فكت طبعا تشي بيجي جارك في مسج نيشان من هذا ان ذس ويندو يعني الهمان برنامج ده بوم فكر انه كاتب بيني دي مساحتها نفيسان داتا طبعا دسبيك فند نفيسان تدنا تدي هميه تحديد كي وديليت كي بيشتي تديليت كر هر تشتاقي دافيتم تدي الفي مساحتها خزني ده بخو نفيسي انجل في لا باريده تدي نفيسي ودهتا تنفيذ كرم طبعا انا كتبت فون تيب كان مازين كي تدي سيتينج بيشتي سيتينج تدي هي ناف فيريدا از بيجم ناف اديتورا وبيشتي اديتور ده هي الفيري فونت و بيشتي فونت بري خوب ددا اف جوري فونتانا مثلا هكا فونت نبدلت ابي تشي بجوهري و هروسا اف سايز ابو من اكم فيتن از بكم بي ان جي دب تشيك مازن بيتش بر هوا و هروسا لاين هايت يعني ريزد ما تشانجي ديربن بون من نوكا ايك و 0.2 تشي بك ايك 0.5 جونجي ايك ونيف يعني بيجن دهن در ريزد ما نفيسانه يت كودينج جي ديربن بري خوب ديك از بيم اوكي كام اف شاشانو كده وصابون وبيتن از شمل فيري بخو كودك نويسم ما قد بابت مال سر تشتيا بابت مال سر سترينج يا داتا تايب سترينج بري هم تشتي اگر تفيدو تشتكي برنت كه هم بس مجرد دنفيسي برنت او قوس برنت فاكي باشنج دبل كوتيشن ان سنجل كوتيشن فاكي او نفيسانا تفيدو تو دي الناف دنفيسي والفيري تو بيجدا ران وهاجر تفيد الفيري جي هاي الفي فولدر جي ران هاي وهكذا في رخي ران هاي همي اي كارد كان بري خب دينو الفيري او تشتي هكم في برنت كم هاي الفيري بومن ديار كرفه باشا تشتكي دي ريكا قديا هاي كو از بي ام بي تشتكي برنت كم بلي ريكا قديا هاي مثلا بون منكز بيجم اي كسانه ودبل كوتيشن فاكم ومثلا بيجم هالو او صار في شي وازي وزبيم الفيري دا نل ناف كوتيشن ده بس ناف متغير حكم ناف كريا اي بدامي وبيجم ده ران جارا قدي تربري خد ده الفيري بومن هالو الفيري برنت كرفه افا وقت بني برنامج باي شارم جي قالك بصانه هي قالك بخوشه هر کسی که حزاچه هبیتن تشيد القلمه بردوام بدو سحكته افي كورسي باشه نو كما قلت ام دي هين دبل کوتیشنی ابکار اینین بو نویسانه که اگر نویسانه ما ایک استیتمنت بدون یعنی جی ایک ریز بیتن باشه نو که اگر ایکی گوتا من سیدا مدویتن اف نویسانه من ببتا زیده ترش ایک ریزی يعني شو زيادة درش إجريزي يعني بونو من أفا هيا أفا كوبي كرف كلمة هلو و سبيسك من داقر توصى وصا وطبعا أف كلمات من همي طبعا ما خلت أو ذكر مفروض ما فراغك دا بايدة أوصى في شوازي وأم بين في كوبي كين وبشتي هنجي سبيسك الفيري داقرين ومدفت الجل سبيس يجي بين بوتشيج كدا او نویسانه دیفرجی بید اوسا وی شوازی برای خب دینو که اوه حتا وی حدی هکس بین وی ران کم جاره کدیم ما چی اشکال نینه اف کلمت هلو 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 همی دوسا وی شوازی هنا پرینت کرن باشه نو که کم فيت اف بین الریزه که خواره و اوجی مثلا ریزه که بده خواره یعنی بده باراگراف برای خب دینو که الوی حالتی اگر بو باراگراف برای خب دیگه ران کم دی چل مسئله هیتن برای خب دیده الوی جاره کدیجی همی بو مل سر ایک ریزه تنفیذ کرن اگر از وان کوتیشن دواره همیه راکم طبعا دی ایرورک پیدا بیتن برای خب دیده از بیج میده اوه همی ایک باراگرافه اوه همی ایک باراگرافه طبعا اگر نکس بیم وی شوازی تنفیذ کم دی ایرور الویری پیدا بیت بو چی چوکم من دبل کوتیشن بکار اینایه بو باراگرافه کی ما گو دبل کوتیشن دیت بکار اینان یعنی سینگل کوتیشن دیت بکار اینان بو ایک استیتمنته
باشا اگر من باراجرافك هبيتن يعني زيدترش ايج ريزا نفيساني ادفيت شبكم ادفيت از فان دبل كوتيشنا بكما سي بسي اوصا بري خب ده ايج دو و ايكا دي افادبتا سي وطبعا اف نفيسانا من همي دهتا ناف بينا وان هرسي اويديا ده بري خب ده فهم كات كم وكيشك يا سي افا ايك دو سي وافا ايك دو سي يعني سي الدست بيكي وسي الدمايكي بري خب دكن كاس بهم ران كم في جار ايرور نامينتين و دي تكست من وك باراجراف هتا برنت كرن بري خب ده ايرور نامان و تكست من وك باراجراف جي هتا برنت كرن بو چيچ کو من سي دبل كوتيشن بكارينا ابهمان شيوا تو شي سي سنجل كوتيشن ابكار بيني بري خب ده افنكل دمايكي سي سنجل كوتيشن وز بهم الفيريجي الفيديو مايكي جي بكم سي سنجل كوتيشن بري خب ده افيد هنيت زيده از بهم راكا مش فيري دا سيل دست بيك ابن وسيل دو مايك ابن بري خب دجارة قد يجي تنفيذ كم من شو مشكلة نابتن ونص من وكو باراجراف دي هيتا نفيسان يعني ما بس تجفي هندي تشتشتا اگر تريزا كابتني هبيتن تا اك ستيتمنت هبيتن تو دي دبل كوتيشن يعني سنجل كوتيشن جارة كتب كنب كاريني اگر تا باراجرافك هبيتن تو دي هي سي جارة سنجل كوتيشن يعني سي جارة دبل كوتيشن ابكار اني افا فرقيات ناف بين باراجراف وهروسا الناف بين مثلا هكذا اكس ستيتمنت هابيتن باش انه كان بين مثلا افين فيساني هم يجي بين وبون من بيجن ما اك ريزا هاي مثلا بيجن ماي نيم از نوح هوصا في شيواسي طبعا اكون كاستنفيذكم افا اك ستيتمنت هاي انجي اك ريزا افا دي بشيوازكي نورمال هيتا برنت كرنو متشو اشكال الفيريدا نابتن بو چیچ که ایک ریزه و من جی دبل کوتیشن بکاری نه اگر بیم سنگل کوتیشن جی بکار بینم او جی درسته باشه نکل ویرده ما تشتگی های تو تشيل قال باراجراف جي بكار بيني و تو تشيل قال ستيتمنت جي بكار بيني او جي اواد بيجني ده بوزيشن بوزيشن چه تشتا يعني نو كاز بيم بوزيشن طبعا همي قوا ايش صفري ده دست بيت كد يعني نو كا بوزيشن ام صفره و position y ادبيتا چه ادبيتا اك و position space ادبيتا دو و اول بیتا سه و چار و پنج و شش و هفت و هشت و حتی دو ماهی که کچنده يعني نو که اگز بین بجمده بس بومن position ايكي برنت كا يعني بجنا position صفر بري خب دي اگز بجمده بس position صفر الفي حالات دي چه برنت كاتن الفي حالات المفروض بس حرف ام بومن برنت كا بري خب دي بس حرف ام بتني دي بوتا برنت كات اگر من قوتي ده بونمونه ايك برنت كا الفي حالتي دي واي بتني برنت كا بري خب دي كاز بيم تنفيذ كا بري خب دي واي بتني برنت كرافر باشا نوكا افا بوزيشن مازاني واجاز بجمده سي هلبت اگر ببورن اجاز بجمده دو الفيري دو اتكتا سبيس يعني تشتغنينا برنت كات بري خب دي الفيري خالي بيت تشتغنينا كو برنت كاتنا افا جي مازاني باشا تشتغي دي جي هاي فانكشن كا دي جي هاي بجمده فانكشنال لينث لينث بو چه تیتا بکار اینان لينث بو هنت تیتا بکار اینان تو درجه هی آنجی عدد حرفت نویسانه که بزانمی او نویسانه چه پاراگراف بیتن چه ایک استیتمنت بیتن هر دو همان شوه چه مشکلات تیدم برای خواب الفری بجمده لينث و هکس لينث قوسید و واکمون ناف قوسید بجمده بو من لينث ای ببینه برای خواب دیده کنو کم گوته لينث ای ببینه از بیم ران کم دی رقمک بو من دیار بیتن او جي بيشتتا افا يعنيش ام هتاكو اتش افا ادبيتا 14 موقع خزني اني 14 بوزيشن تايد هين چوكا فراغ جي القلده بحسابن افا مازاني كالين جي بوتي تتشتي تتب كارينان باشا نو كم دهين سحكيني دا تشتاقي دي جي ماي هاي ادبجني دا ان تشتا يعني بسيارت كات اري فلان تشتا الناف افي باراجرافي ده انجي الناف افي ستيتمنت ده هي انينا يعني انه كده بيجمع ده اري بومن سحكي نوح الان تشتشت ان اي الناف اي ده هي انينا الفي حالتي دي تشبو من زفريتن اگر هبيتن دي بيجت بالي هيا واگر نبيتن دي بيجت نينا دي تشاو بيجتن يعني مقصدا من تشتش دي زفريتن تشتي هيك زفريتن ام بيجني ده بوليان يعني دي ترو يانجي فولز زفريتن بري خب دي كان نوح فعلا في تكستي هاي المفروض تشب زفريتن المفروض ترو بومن بزفريت بري خب دي ترو بومن زفران باش انو احمد الناف افي تكستي ده نينا
اگر از بیش میده اری بو مسحك اری احمد الناف افي تكست ده هيا نينا طبعا تتزاني احمد الناف في تكست ده المفروض فولس بالزفرينيت وباري خب ده فعلا فولس بومن زفرات. اذا ما باشيا ان زاني ام زانين ان بو تتب كار انان ان بو هند تتب كار انان تو تاكيد كي اري فلان كلمه انجي فلان حرف الناف فلان باراجرافي انجي فلان ستيتمنت ده هيا نينا افجي كاري انا كومازاني بو تتب بكار انان. ام دنو كتحويل بين الى موضوع جديد او جي ايفا ام دي بجنده اگر هاتو مثلا نوح الناف افي تكست ده هابو بو من شبكه بو من مسج كي برنت كبيجي اري هاي يعني مسج ام دي جوهرن بارينو كمسج مسجك بوماتينا مسجك بوماتينا نبدل ما بو يعني تروبو يانجي فولس بو نخير مدفيت اس مسجك ايش دفقو بالفيشن از بيجم بالي يا هاي يعني از كلمة بالي ويا هاي جلي زيدكم دي چاو لكم دي هم بيجم ده دي بيجم ايف اگر هاتو كلمة نوح هاو صفيشي وازي این برای خب ده این ای هبیتن برای خب ده پشتی ای از ده دو نقطه دان بالفعلی دو نقطه الفعلی دانم یادی ترد ویتوش بیر نکی ویتو سپیس هیل فعلی داگری هاوسا ده ایرور بوتا پیدا نبیدن پشتی اینگه تو ده چکی پشتی اینگه تو ده هی اوه مسیجی نویسی او مسیجی هکتا بفیتن بوتا عرض بکتن يعني اگر نوح هابو ده مسیج هبیتن و اگر نوح نبو مسجي نابتا مثلا نقول اگر نوح هابتا بيجي ياس مثلا we found يعني مديد the name نوح يعني نوفي نوح الفيريدا هابو بري خب دينو كفعلا يهاي بري خب دكاس برنت كام دي تشلي هيد بيجي ياس we found the name نوح بل ما نوفي نوح الفيريدا ديت باشا اجاز بيجي احمد طبعا احمد النوف دانينا بري خب دينو احمد الفيري نوكا اف مسجا برنت نابتن بري خب دي مسج برنت نابتن بوچي برنت نابتن چوكا ناوي احمد الوي تكست سريد او هكا ناوي وي ايدا نينا دو تشتاج بيرنكا پشتی هکو تو ناوی تکست بیجی لازمه تو وان هر دو نقطه دانی اگر تو وان هر دو نقطه ندانی دی ایرور بتا پیدا بیتن و پشتی هنگه اگر تو سپیس که جیل ویری ندانی برای خود دی خطا سور چال ویری دیارت کتن دی جارک دی ایرور بتا پیدا بیت وی تو تاب یعنی جی اک سپیس الویری داگری وشني تنفيذ كي بفيشي وازي بري خب دينو كد بشتتا احمد نين الفيري وطبعا اجاز بهم جارة قد بزفري منو انجي مثلا بون مناسبة كم ماي يعني هر تكست كي هابيتن دي بشتتا yes we found the name يعني اف ناف يعني اف كلمة هكا تو بحثت كر ما الفيري دا ديت باش انك از دي هما تشتكي ديتر او جي ام بجني دا نوت چتشتا نوت بو هنده تتب کار اینان کو عکس تو بکیتو بیجده اگر افتشتل ویریده نبو بو من فلان مسیجی پرینت کرد نوکا مدگوتی ده اگر هبو بو ما اوی مسیجی پرینت کرد نوکا ده بیجده اگر نبو اوی تشتی بو ما پرینت کرد يعني بو نمونه نوکا از بیجده اگر هاتو نوح این ای مثلا ببورن نوت این تبیجده اهو صادی بیجده نوت این اي بيت اگر نوح الناف طبعا في النوت ما خلت نفيسه تدي نفيسي النوت في شيء واسي وكذا بيجي ده اگر هاتو طبعا اف ما دام ايفنينا ادفيتو فيس بي سي بزوفريني وكي بري انه كاجاز بهم تنفيذ كان بري خب ده بيشتتا فولس بوتشي فولسا كان نوح يهي معنى نوح يهي ازل ديف نافي نوح قريم ونوح يهي اذا افت تشتا افت ترويا ترو نوت كبالعكس كده بتا تشي دي بتا فولس وفعلا فولس بتا اينا باش هكا نكاس افي بكما فولس افي بكما احمد طبعا نكاس بسيارت كم اري احمد النوف فيريدا هيا فولس نينا عكس فولس تشتا نوتا اذا نكاس بيم تنفيذ كم ديل فيري بتا ترو زفريتين بوشي ترو كما قلت افا احمد هيا الفيريدا فولسا مانا فولسا باشي نوتكا دي بتا تشي دي بتا ترو اذا افاجي مازاني كابتشواتتا ابكار اينان نوت ان اي ام دينو كاينا ايكا ديتر اگر ام ايف ونوت الجل اكدب كاربين يعني بالمدى اگر هاتو نوح مثلا الناف افيريدا هابو و بشتي هنجيل شينا كاز بيجم هابو بالمدى اگر نبتن يعني نوت ان وجارك دي جبيرناكا هكم اي بكار اينا لازم از دو نقطة دانو الفيري ولازم اس تابعي ان سبيس كي جيل فيري داغرم
ونو كده تشب مينيتن او مسج بوكس هم بفيتن او مسج جاها كم بفيتن از تاريخ نو كا الفيريدا اگر هاتو نوح هابيتن ابا بمعنى ترويا دي عكس كتن دي چليتن دي بيتا فولس دي بيتا فولس اذا لازم از في مسج فولس بجمده يس فاوند ينجي هابو باري خب دينو كاز چلي بكم بتنفيذ كم باري خب دي ده چه تشتاق بو من برنت نكر بو چه تشتاق برنت نكر چوكا يديتي بس من يقول ده نوت يعني عكس يديتني بكت اگر نكاز بجمده احمد باري خب دي بجمده احمد اوصو از بجمده احمد باري خب دي ده الفي حالة دي چه برنت بيتن الفي حالة دي بجتتا يس فاوند بو چي چوكا احمد الفيري ده نبو فولس بو عكس مكر نوت چلي هات بو ترو اذا ما دام ترويا اذا اف مسج دي هيتا تنفيذ كرن افاجي سبارات بايف وان الناف سترينج ده وطبعا بابت سترينج قالك جبر فرها هكا خدي حسكتن الخلقه بدا ام دهن هشتا تكميله كاين ودي بابتي تمام كاين ودهن هندك بابت الديجيت جرينجل ناف سترينج ده ورجرين حتى خلقه بمينن بخير وخوشي